السلام علیکم۔ مارکا، محبوب لنگاہ دی شادی دے چرچے تریجھا چوتھا ݙینہوارے تھیندے کھڑن، لیکن اے جیڑھا احتجاج کیتی پئے ہن جو بھئی ساکوں کھاݨا نہیں ملیا۔ اوندے بعد محبوب لنگاہ صاحب نے ہک ٻی ویڈیو اپلوڈ کیتی ہے، چار پنج دیگاں رکھ کنے تے اٹھ 10 بندے کھڑا کنے انہیں ݙسایا بھئی کھاݨا شاݨا بے بہا ہے۔ محبوب صاحب، کھاݨا شاݨا بے بہا ہا تے اے لوگ ایویں کیوں تہاݙی تذلیل کریندے پئے ہن، تہاکوں کیوں بدنام کریندے پئے ہن؟ ٹھیک ہے نا؟ میں تہاکوں ہک چیز ݙساں، اچھے تے چنڳے دوست نال تعلق رکھیا کرو۔ جیڑھے بندے تہاݙی عزت نہیں کر سڳدے، تہاݙی ہر پلیٹ فارم تے بےعزتی کر رکھدن، انہیں کوں اپݨے ݙکھ سکھ شادی اچ کݙاہیں انوائٹ نہ کیتا کرو۔ اصل تے مسئلہ ہے تیݙا سارا کنجر پنجیں کوں تاں چا کٹھا کیتے۔ اور پورے ڈی جی خان دے وچ کنجر کٹھے کر کنے، کنجریاں کٹھیاں کر کنے انہیں کوں ترے ݙینہوارا نچیندا رہ ڳئیں۔ عزت ذلت اللہ ݙیوݨ والا ہے، پیسے دے نال عزت نہیں ملدی۔ عزت اللہ تعالیٰ ݙیندے، پیسے آوݨ دے نال عزت بندے کوں نہیں مل ویندی۔ اے ساریاں تیریاں اپݨیاں کیتیاں ہن، جیندی وجہ کنے تیرے نال تھیندا پئے۔ میکوں ہک چیز ݙسا محبوب لنگاہ صاحب، ڈی جی خان دے وچ کتنا معزز لوگ رہندن، تیں کہیں معزز بندے کوں اپݨی شادی اچ انوائٹ کیتے؟ سارے، میں وی ٹک ٹاکر ہاں، یوٹیوبر ہاں، سارے ٹک ٹاکر، یوٹیوبر سݙے ہا، کوئی خاندانی بندہ ݙیکھیں بھئی کیڑھا خاندانی ہے، کیڑھا بھرم والا بندہ ہے۔ اساں کافی دوستاں دی شادی دے اتے ڳئے سے، کھاݨا نہیں ملیا، نو پرابلم، نہیں ملدا، شادی کھاݨا ختم تھی ویندے، کوئی مسئلہ تھی ویندے۔ ہݨ انہیں کوں بندے کوں سݙے جیڑھے تیݙی پٹکی ٻیٹھے چھلیندے ہن، ٹھیک ہے نا؟ پہلے تیکوں آپ کوں سوچݨا چاہیدا۔ تیں جیڑھا 2-4 کروڑ روپے دا خرچہ کیتے، اے ہتھوں تیݙے اتے بنبال بݨ ڳئے۔ دنیا دے اتے وی بےعزتی، آخرت وچ تاں حساب نہیں۔ ساݙے ڈی جی خان دے وچ میں تیکوں ݙساں، تمن لغاری، تمن کھوسہ، تمن بزدار، تمن قسراݨی، تمن گرچاݨی دے وچ کوہ سلیمان دا جیڑھا ایریا ہے، لوگ پاݨی دی بوند بوند کنے ترسدے پن، پاݨی دی شدید قلت ہے۔ توں کیا سوشل میڈیا دے اتے کینویں ݙیہدا ٻیٹھا؟ توں گھن کنے انہیں کوں پاݨی دیاں ٹینکیاں ݙیویں ہا، انہیں کوں پاݨی میسر کریں ہا، عید اندی پئی ہے، غریبیں، یتیمیں، مسکینیں کوں جیڑھا پیسہ شادی دے اتے لائی، انہیں کوں راشن ݙیویں ہا، انہیں کوں کپڑے گھن ݙیویں ہا، انہیں کوں جتیاں گھن ݙیویں ہا، انہیں کوں قربانی دے ٻکرے گھن ݙیویں ہا۔ تے کنجر پنجیں کوں لکھیں روپے دے ݙتن، لکھیں روپے دیاں ٹکٹاں کروا کنے، لکھیں روپے دے شادی دے اتے لائے نی، انہیں کوں کھاݨے ݙتے نی، انہیں ولا تیݙی کیا عزت کیتی ہے؟ تے چنڳے کم کیتے کر، اساں تیکوں ایہو مشورہ ݙیسوں، نہ ساݙی تیرے نال مخالفت ہے، نہ ذاتیات ہے، نہ کجھ ہے۔ میں تیݙی دلوں طور تے عزت کریناں، لیکن اچھے بندے نال تعلق رکھ، خاندانی بندے نال تعلق رکھ، نچݨ گانے بگانے والے نال تعلق نہ رکھ۔ اللہ پاک تیکوں کتنا مال ݙتے، رزق ݙتے، عزت ݙتی سی، ایں واسطے نہ کہ توں اپݨے پیسے دا غلط استعمال کریں۔ ہݨ سارے اے اپݨا تمن کھوسے دے وچ، سیمنٹ فیکٹری زندہ پیر دے وچ لوک ڈرمیاں پاݨی دیاں کیناں چا چا کے احتجاج کریندا کھڑے، ساکوں پاݨی ݙیو۔ کیا تہاکوں سوشل میڈیا دے اتے نظر نہیں آندی؟ تیرے خلاف کوئی ویڈیو بݨاوے تاں او نظر آ ویندی ہے۔ کروڑاں ارباں پتی وی ہیں، توں غریبیں مسکینیں دی آواز بݨی؟ اے جنہیں تیݙی بےعزتی کیتی ہے، ڄاݨ ٻجھ کنے کیتی نے، تیݙے نال کیتا ہی ٹھیک ہی نے۔ تیکوں ہݨ اے پتہ لڳسی کہ اصلی کون ہے تے نسلی کون ہے۔ تیکوں اصلی نسلی نقلی دا اڄݨ تک پتہ کینی تھیا ہے۔ جیڑھا کنجر تیں ݙٹھے تیں آکھے میݙا اوہو یار ہے، جیڑھا کنجر ہے تیں آکھے میݙا اوہو یار ہے۔ پورے ترے ݙینہواراں ڈی جی خان دے وچ مجرے کرویندا رہ ڳئیں، گلوکاراں سݙوائی رہ ڳئیں، نچویندا رہ ڳئیں۔ اوندا ذلت اللہ تعالیٰ تیکوں ݙیوݨی ہئی، او ݙے ݙتی سی۔ اگر توں ایہو جہیں، او چنڳے لوگ ہن، ایہو جہیں چنڳے دوستیں نال تعلق رکھیں ہا تاں تیݙی اے تذلیل نہ تھیوے ہا۔ باقی میں امید کرنا تیکوں ویڈیو پسند آ ویسی۔ اپݨا خیال کر، اچھے دوستیں نال تعلق بݨا، اچھے دوستیں نال اٹھی اور چنڳے کم کر، فلاح دے کم کر۔ غریبیں مسکینیں دا ساتھ ݙے، یتیمیں دا ساتھ ݙے، بیواہیں دا ساتھ ݙے، جنہیں کوں روزگار کینی انہیں کوں روزگار لا ݙے، کہیں کوں شربت دی ریڑھی لا ݙے، کہیں کوں فروٹاں دی ریڑھی لا ݙے، جیندے وچ تیݙی آخرت ہی بݨے، دنیا ہی بݨے۔